السلام مرحبا بكم. اليوم إن شاء الله باش نخدمو عن بروبليم دو لوغاريتم نيبريان دونك ديستيني للباك إيكو باك انفو اي بكالوريا سبور. داكوغ دونك عطاني فونكسيون كونتان qui est x associé x g de x égale à x au carré moins 2 ln de x sur l'intervalle r étoile plus. Donc premier petit a, calculer les limites en 0 plus et plus l'infini. Et puis on va dresser le tableau de variation et on va déduire le signe de j. D'accord? Donc, premier quantin, les limites, donc les limites, donc petit a, lorsque x tend vers 0 plus de j de x, et la limite lorsque x tend vers 0 plus de quoi? X au carré moins de ln de x. D'accord? Donc on a autour de 0, donc limite en x au carré en 0 c'est 0, moins 2. La limite en 0 plus ln est moins l'infini. Donc, on est 0, moins 2 moins l'infini, donc ça fait plus l'infini. Donc, la limite en plus l'infini de g de x. Donc, c'est la limite lorsque x tend vers plus l'infini. Donc, نعاودو تو بالبلوس l'infini, تعطيني plus l'infini والليميت في ln plus l'infini في الموا. Donc, تولي moins l'infini plus l'infini moins l'infini, donc ça fait forme indéterminée. Donc, خمو شنو نخرجو en facteur؟ نجمو نخرجو x au carré en facteur. Donc, نخرجو x au carré en facteur. Donc, تولي 1 moins 2 ln de x sur l'x au carré. D'accord? B. دونك لهنا تو هذه نعرفوها عندنا معناها فورمول فيها هذه سيت ليميت لا عندي لا ليميت en plus l'infini de ln de x à la puissance n sur ln sur x à la puissance n. Donc هذوما دي زونتي ناتوريل سي زيرو n والm اونتي ناتوريل معناها مخالفين لعدد صحيح طبيعي مخالف للصفر. داكوغ دونك نطبقوها لهنا. دونك اللي ولات لي لهنا 1 هذه قداش طون فير 0. داكوغ دونك موان 2 فوا 0 ولهنا اون بلوس لانفيني سي بلوس لانفيني. دونك بلوس لانفيني في ال 1 دونك ça reste plus l'infini. D'accord? B. Dans petit b, on va dresser le tableau de variation. Quel le tableau de variation? On a que la dérivabilité. Donc, je n'ai la fonction taille x au carré moins de ln de x. Donc, en cas on coule la fonction qui est x associée x au carré qui finit dérivable sur R, d'accord? Et en particulier sur R étoile plus. D'accord? B. Tau نكملو. Tau la fonction je connais moins 2 ln de x. Tau la fonction هذيك هي x associé moins 2 ln de x. ln de x هي dérivable sur R étoile plus واش تضربها في ريال اش تاخد dérivable. Donc est dérivable à la fois sur R étoile plus. Donc G je connais, donc le somme تاعهم اللي هي G, donc G est dérivable sur R étoile plus. عمرك ما تتعدى تحسب الديريفي وانت ما بينتش dérivable. Donc pour tout x appartient R étoile plus, on va calculer la dérivée. Donc dérivée de G dx هي le G' de x. dérivée نتاع x au carré هي 2x والديريفي نتاع moins 2 ln de x هي moins 2 multiplié في الديريفي نتاع ln de x هي 1 sur x. donc moins 2 sur x. ونجم نكتبوها بطريقة أخرى نوحدو المقامات. donc اللي نضربو في x تولي 2x au carré moins 2. d'accord? donc c'est bon. نجمو حتى نكتبو بطريقة أخرى هي 2x au carré moins 1. donc زايدة juste حبيت نكتبها لكم هكايا باش تزيدو حتى تفهمو. d'accord? donc c'est sa dérivée. Donc, on va dresser le tableau de variation et on va déduire le signe. Donc, أول حاجة باش نبداو بالفارياسيون نشوفو G' مقياس نول. Donc, on pose G' de x égale à 0. Donc, avec نحطو لهنا ما نساوش لي x نتاعي différent de 0. d'accord? donc aussi positif. donc نحطها طول R étoile plus. B. donc ça signifie 2x au carré moins 1 égale à 0. D'accord? Donc, هذا égale à 0. هذا différent de 0. Donc, ce qui signifie
x au carré moins 1d égale à 0, donc signifie x au carré égale à 1. Donc signifie x égale à 1 ou x égale à moins 1. D'accord? A carré égale à b. Donc a égale à b ou moins b. D'accord? Donc on a le tableau de signe نتاعي اللي فيه donc هذا الفونكسيون جي بريم دو x قلنا ديبون دو سيني نتاع d هذا v سي بوزيتيف. دونك هنا جي بريم دو x هنا لا جي دو x. باهي دونك هذه سانول في الموان 1 وال 1. دونك احنا شنو باش ناخذو؟ باش ناخذو الموان الان برك قد نخدمو في 0 بلس لانفيني. Donc, on a 0 plus l'infini, fonction n'est pas dérivable, n'est pas définie continue, fait le 0. Donc, on a 1. Et les 1 s'annule cette fonction-là, j'ai pris. Mais, nous, كيفاش نعرفوا لي سين؟ ناخذوا valeur تو لهنا ما نجموش من بين 0 و 1 ناخذوا مثال 1 دومي تولي سيب ناخذوا لهنا بعد 1 مثال ليماج دو 2 نحسبوها بارتي دو سيت فونكسيون-là. Donc 2 كاري تعطيني 4 إلا 1 3 3 في 2 6 6 على 2 3. دونك سي بوزيتيف لهنا باش يكون عكسها. داكوغ دونك فونكسيون تاعي باش تقول هنا دي كروسونت بعد كروسونت. دونك ليميت اون 0 بلس كنا نحسبو فيها سي بلس سي بلس لانفيني واللي في البلس لانفيني زاد سي بلس لانفيني. دونك اش قاد لي هنا اش قاد لي كاين جي دو 1 اش نحسبها جي دو 1. B, g de 1, شنو هي الفونكسيون تاعي؟ هي x au carré moins 2 ln de x. Donc g de 1 carré moins 2 ln de 1. ln de 1 صفر. Donc تعود لي 1. Donc كما تلاحظوا ال 1 c'est le minimum de f. D'accord? B, donc تو شنو نعملو؟ لو تابلو دو سين نتاعي. Donc تابلو دو سين فيه دو ليني x g de x كيما تابلو دو سين تاع ايكواسيون. خاطر فونكسيون c'est une équation. D'accord? Donc 0 plus l'infini. Donc, كما تلاحظوا الفونكسيون من البلس لانفيني هبطت ال 1 ومن ال 1 طلع البلس بلس لانفيني. داكوغ دونك فونكسيون بالطبيعه كيف لهنا الجي دو اكس لهنا كما تلاحظوا جي دو اكس سي ستريكتومون بوزيتيف نو سانول با خاطر اصغر فالور تقواها هي الواحد. دونك سي بوزيتيف ستريكتومون بوزيتيف. داكوغ دونك نو سانول جامي. وهكا جاوبنا على البيتي بي. باهي نتعداو تو grand 2. Donc, قال لي soit f la fonction définie sur l'intervalle 0 plus l'infini avec f de x égale à x au carré plus 2 ln de x sur x. D'accord? Donc, montrer que f prime égale f prime de x égale à g de x sur x au carré. كالعادة نبينوا الفونكسيون تاعي ديريفابل ونحسبوا سا ديريفي. D'accord? Donc, نقسموها فونكسيون ديال لوطا وفونكسيون الفوق. D'accord? Donc, grand 2, الفوقانية نمشيو بالبابا. La fonction qui est associée, donc نجم نحطوها x au carré plus 2 كيف est dérivable sur r. D'accord? ما عنديش مشكل. En particulier sur l'intervalle نخدمو عليه هو r étoile plus. D'accord? Je me زيد لي تو 2 ln de x. Donc 2 ln de x كيف est dérivable sur r étoile plus. ديما ln ديما dérivable على r étoile plus. Donc شنو نسانجو؟ donc الفوقاني نيميراتور x au carré plus 2 ln de x كيف est dérivable sur r étoile plus. تو je me زيد la fonction qui est associée 1 sur x. Donc la fonction qui est x associé 1 sur x, c'est-à-dire qu'il est dérivable sur son domaine de définition. Donc, est dérivable sur r étoile plus. D'accord? Donc, je change le produit. Donc, f est dérivable sur r étoile plus. D'accord? Et dans la dérivée, donc, quand on porte x appartient à r étoile plus, f' de x à quoi est égal? B. Donc, la dérivée, tu as le quotient. Donc la dérivée, أول حاجة نحط الفونكسيون في الدينوميراتور في المقام هي au carré. D'accord? Donc, dérivée de cette fonction x au carré plus 2 ln de x. Donc, on a cette dérivée fois x plus la fonction x au carré moins, je m'excuse, moins
x au carré plus 2 plus 2 ln de x fois la dérivée de x. D'accord? B. Donc, on a x au carré. Dérivée de x au carré plus 2 est 2x. La dérivée de 2 constante. Ou dérivée de 2 ln de x est 2 sur x. Donc, on a multiplié par x. Moins, elle est dérivée de donc x au carré plus 2 ln x entre parenthèses. B. On a les parenthèses, on a les développements. Donc, 2x sur x, donc 2x au carré. 2 sur x sur x est 2. والآخرين نحيو لي بارونتيز تولي موان اكس او كاري موان 2 ln دو اكس. دونك داكوغ نتاو شنو واش نعملو سامبليفيكاسيون بالموان 2. دونك عندي ولات لي 2 اكس او كاري وعندي موان اكس او كاري 3 دي اكس او كاري. داكوغ ولهنا عندي موان 2 ln دو اكس sur x au carré. D'accord? اللي هي شكون هي النيميراتور البسط اللي هو g de x. Donc égal g de x على قداش على x au carré. D'accord? Donc on a obtenu le résultat. تو قال لي dresser le tableau de variation. باهي بالنا tableau de variation g de x كيفاش قلنا قبيله التابلو السيني ديما strictement positif. Donc f' ديما strictement positif. D'accord? Donc x donc واش نمشيو قلنا 2. Donc tableau de variation x donc f' de x f de x tableau de variation ديما فيه 3 lignes والسيني فيه 2 lignes. D'accord? Donc نخدمو من 0 plus l'infini, donc n'est pas défini en 0. Donc elle est positive, donc strictement elle est strictement croissante. Mais tableau de signe كامل ولا مش كامل؟ ماهوش كامل، لازمني تو نحسب les limites en 0 plus limite plus l'infini pas في ال f de x. Donc la limite lorsque x tend vers 0 plus du f de x هي la limite lorsque x tend vers 0 plus de notre fonction x au carré plus 2 plus 2 ln de x sur x. باهي نعوض كي نعوض بالصفر لهنا يطلع لي صفر 0 plus 2 donc ça fait 0. لهنا la limite de ln de x هي moins l'infini خاطر limite في ln de x c'est moins l'infini. D'accord? Donc moins l'infini plus constante على 0 plus donc ça fait moins l'infini. D'accord? donc لهنا عندي 2 on est عندي moins 2 في ال plus 2 on a في moins l'infini. D'accord? donc sur 0 plus. Donc, on a moins l'infini, moins constante, on dit moins l'infini. Donc, sur 0 plus, c'est moins l'infini. Donc, moins l'infini. Et en plus, n'est pas défini. Donc, n'est pas défini automatiquement. Je définis, je me stacke la limite. Plus ou moins l'infini, mais plus l'infini, moins l'infini. Impossible, je stacke la constante. Quand il est constante, d'accord? Donc, mais il n'est pas défini. Donc, on a asymptote verticale. Donc, la limite en plus l'infini de quoi? De f de x. ديما تعوض كان لقيت معناها فورما ديتيرميني كالعاده. دونك تشوف كيفاش تخرج اون فاكتور باش تظهر لي ليميت ايزويل قريناهم في الكور. باهي دونك نعاود نكتب لا فونكسيون اكس او كاري بلس 2 ln دو اكس سور اكس او كاري. تعوض تو لا ليميت هذيا في البلوس لانفيني سي بلوس لانفيني وني بلوس كونستانت وني بلوس لانفيني. دونك بلوس لانفيني ولوطا بلوس لانفيني على بلوس لانفيني. دونك جو مكسكوز ici c'est x. D'accord? Donc c'est plus l'infini à plus l'infini forme déterminée. Donc توش نجم حتى ما نخرجش فاكتور نجم نعمل سامبليفيكاسيون بمعناها نقسمهم على الاكس. دونك تابعوني كيفاش نخدموها. توليت اكس او كاري على الاكس. داكوغ بلس 2 sur x plus 2 ln dx sur x. تابعوني. دونك هذه نعرفوها طون فير 0 عدد على البلس لانفيني 0 والالين دو اكس sur x هي صفر. هي علاش خلي الكورب ادمي البرانش بارابوليك ديريكسيون وي. ولا نعمل سامبليفيكاسيون بالاكس تقعد اكس. داكوغ دونك ولات لا ليميت اوتوماتيكمون هذاش واش طلعت لها لي فالور بوزيتيف. هي تنجم تكون كونستانت واش تنجم تكون بلس لانفيني خاطر هنا عندي موان لانفيني موان 2 موان 3 بلس لانفيني. داكوغ مش موان لانفيني راهي خدمتي غلط. تولي لا ليميت اون بلس لانفيني دو كوا de x. Donc c'est plus l'infini. D'accord? Donc, je m'excuse, c'est plus l'infini. D'accord? Voilà le tableau de variation de notre fonction f. B. نتعداو تو
قال لي تو troisièmement montrer que la droite troisièmement قال لي montrer que d'équation y à x est une asymptote au voisinage de plus l'infini. Donc تو واش نحسب la limite en plus l'infini de f de x sur x. D'accord. يلزمني مش نلقاها يلزمني نلقاها يلزمني نلقاها 1. d'accord. بعد نعملو f de x moins ax اللي هي معناها moins x كان لقيتها plus ou moins l'infini. donc عندنا برونش بارابوليك ديريكسيون cette droite كان لقيتها constante donc تولي cette constante اللي هي معناها le b donc تولي y égale x معناها بلس b اللي هي b مش نلقاو يلزمها صفر donc تكون اسامبتوت اوبليك. donc خلينا نخدمو وبعد نعملو ان رابيل جلوبال. donc تو نحسبو لا ليميت donc troisièmement de f de x sur x. d'accord. donc f de x نتاعي c'est quoi? c'est x au carré plus 2 plus 2 ln de x sur x. donc x au carré plus 2 ln de x sur x. كلش نقسمها على x. donc قلت لي la limite lorsque x tend vers plus l'infini de quoi? l'autre donc x واش تضرب في x donc x au carré والفوق تقعد x au carré plus 2 ln de x. d'accord. donc تنعوض بالx donc plus l'infini sur plus l'infini forme déterminée donc نقسم على x. ولات لي x au carré على x carré 2 sur x au carré ولهنا 2 ln de x sur x au carré. donc هنا simplification بالx au carré تطلع لي 1. هنا اي عدد على بلس l'infini c'est 0 donc هنا 2 ln de x على x au carré معناها ln de x على اي x puissance donc c'est 0. d'accord. donc تقعد finalement la limite c'est 1 donc هذه le a. باهي تاش نعمل la limite lorsque x tend vers plus l'infini de quoi? de f de x moins x. donc c'est la limite lorsque x tend vers plus l'infini. f de x نتاعي هي x au carré plus 2 ln de x sur x moins x. donc c'est la limite lorsque x tend vers plus l'infini. donc نوحد المقامات مقام مشترك هو x donc x au carré plus 2 ln de x والموان x نضرب في x donc moins x au carré. donc نعمل simplification تولي la limite lorsque x tend vers plus l'infini de plus 2 ln de x sur x. باهي نعاود بالإكس تو نلقاها كونستانت بلس لانفيني على بلس لانفيني فورم ديترميني كالعادة نقسمها على إكس دونك 2 sur x plus 2 ln de x sur x. دونك هنا صفر وهنا زيرو. داكوغ. دونك قداش زيرو بلس زيرو دونك يقعد لي زيرو. دونك شنو نسجلو دونك لا دغوات نسميها لي هادي l'équation y égale à x est une asymptote oblique à c de f au voisinage plus l'infini. باهي تبعنا تابعوني. دونك باش نعمل ان بتي رابيل. دونك ديما نحسب لا ليميت اون بلس لانفيني ولا موان لانفيني هو وين يطلبني دو اف دي اكس لازم نلقاها اول حاجه بلوز او موان لانفيني. باهي بعد نتعدى لا ليميت اون بلوز او موان لانفيني وين هو يطلب قلت لك يا اما بلوس لانفيني يا اما موان لانفيني تاع اف دو اكس سور اكس لازمنا نلقاها كيفني نلقاها ا كونستانت ا تكون لهنا ديفيرون دو زيرو. داكوغ. بعد نعمل لا ليميت كيف اون بلوز او موان لانفيني تاع اف دو اكس موان ا اكس. باهي دونك لهنا حالتين. الحالة الأولى كان لقيتها بلوز او موان لانفيني دونك عندها برونش بارابوليك دو ديريكسيون الدروات بتاعي ديريكسيون مثال نسميها دلتا يكريك إيكالا ا اكس او فوازيناج نحط بلوس فين ان بلوس لانفيني ولا موان لانفيني. كان لقيتها بي ابارتان ار دونك باش تكون اسامبتوت اوبليك. شكون هي الدروات ليكواسيون تاعو دي يكريك إيكالا ا اكس بلوس بي. واش نكتب لكم دي ليكواسيون y égale à x plus b. ديما ا appartient à r étoile.
خاطر باش تكون تولي لي كونستون. داكوغ باهي داكوغ باهي تو نتعداو الكاسيون اللي من بعدها. قال لي اون ديدويغ لا بوزيسيون ريلاتيف معناها دو كوا دو سيت دروات الى كون. باهي بوزيسيون ريلاتيف شنو نعملو؟ نمشيو نعملو اف دي اكس موان ايكغيك، دونك نحسبوها وبعد شنو نعملو؟ وبعد نعملو سون تابلو معناها دو سي. داكوغ دونك كاتريمون دونك اف دي اكس موان ايكغيك سي ديجا احنا حاسبينها، معناها اف دي اكس موان اكس سي ديجا قبيله حسبناها في الليميت. دونك نحطو طول سا فالور اللي هي 2 بلس 2 ln دو اكس سور اكس، 2 بلس 2 ln دو اكس سور اكس. نحطو له دابخي كوا؟ دابخي تخوازيامون. تو شنو نعملو لو سين نتاعها؟ دونك السين نتاع دي ديبون دو كوا؟ ديبون 2 بلس 2 ln دو اكس. علاش؟ خاطر الاكس كيفني ستريكتومون بوزيتيف. دونك اون بوز 2 plus 2 ln du x égale à 0. On joue en c'est nul. Donc, ce qui signifie 2 plus ln du x égale à moins 2. Donc, signifie ln du x égale à moins 1. B. اللي قراو ما قراوش l'exponentiel شنو يعملوا في الكالكولاتريس ln de moins 1 يلقاو معناها يشوفوا l'antécédent de moins 1 par la fonction la réciproque de ln معناها ln de moins 1 de moins 1. واللي قراو l'exponentiel شيعمل يابليك exponentiel ou l'exponentiel de ln de x égale à x e à la puissance moins 1 معناها exponentiel de ln de x هي x e moins 1 هي شكون هي 1 sur e. داكوغ دونك تو نمشي نعملو لو تابلو دو سين نتاعي. تابعولي شكون هو لو تابلو دو سين نتاعي. دونك نعمل x في اف دو x moins y ولهناش باش نعمل لا بوزيسيون ريلاتيف سي دو اف بارابور لا دغوت ونسميها لي دي. داكوغ وتابعوني كيفاش نعملو تابلو كبير. باهي انا وين نخدم؟ اول حاجه نخدم في الانترفال 0 بلس لانفيني. دونك باش نحط دو با هنا وين نسميو في الان سور او. باهي كيفاش نعرف لو سين دو سيت دروات؟ هذه قلنا بوزيتيف السين نتاع دي. دونك لهنا سامحوني هنا 1 سور او. ناخذ فالور بعد 1 سور او شكون هو؟ واحد كي نعوضو لهنا الان دو 1 صفر، صفر في 2 صفر مع 2 بوزيتيف. دونك هنا سي بوزيتيف وهنا سي نيجاتيف. هنا عندي انترسيكسيون. باهي شنو معناها لا ديفيرونس هنا نيجاتيف؟ مقارنين من الدوزيام اني. دونك الكورب تحت لا دروات سي دي اف اي او dessous je m'excuse de D. ولهنا الانترسيكسيون. دونك سي دو اف انتر دي شاتينا ان بوان A de coordonnées قداش 1 sur E. دونك نحسب son image. دونك 1 sur E. ودونك نتاعو حسب الرقم مش تطلع لكم 1 sur E. علاش؟ خاطر هو موجود في ابارتيان للكورب والدروات وكي يبدا موجود في الدروات ليغريك نتاع ليكس كي تبدا نتاعو 1 sur E ليغريك قد اكس. دونك 1 sur E 1 sur E. داكوغ ولهنا سي دو اف فوقها فوق لا دروات او دو سو دو دي. تو في التراساج تزيدو تفهم. تو واش نعملو لا طونجونت اون ا. دونك écrire l'équation de la tangente T à CDF point d'abscisse 1. B. Donc, أول حاجة لازم نحسب f de 1 وبعد f prime de 1. f de 1 quoi égal. Donc, x بال 1 1 carré plus 2 ln de 1. D'accord? Donc, ça fait 3 plus 0. Donc, ça fait 3 sur 1. Donc, ça fait 3. Donc, f prime de 1. Et je connais g de 1 sur, je connais sur 1 au carré. G de 1 هي 1 carré moins 2 ln de 1 sur 1 carré. Donc هذيك صفر واحد على واحد ça fait 1. Donc t a pour équation y égale f prime de 1 x moins 1 plus f de 1. Donc ça fait combien? F prime de 1 c'est 1. Donc x moins 1 plus f de 1 هي 3. Donc t y, donc t a pour équation x moins 1 plus 3, donc ça fait 2. Donc c'est l'équation de la tangente. D'accord? B. Donc petit sixièmement, quand il est tracé dans un repère orthonormé, je connais le courbe C de f ou la tangente ou la droite d'équation y égale à x. Comme repère orthonormé, tu as le droite d'équation y égale à x. Tu as des points de coordonnées 0, 0, 1, 1.
d'accord. Fonction affine. Donc صوروها كاملة مش كيما tangente, d'accord. Donc هذه دي انتم صوروا القرمصات égale x. باهي تو لا تونجونت خليه اخر حاجه، داكوغ. باهي انا اش نعرف الكورب تو تتعدى من الان من بوان دو كوردوني 1 3. دونك غنحط لكم سامحوني هنا لو او هنا لو اي هنا لو جي. باهي دونك تتعدى من البوان ذا واش تكون معناها كرواسونت وهذه تكون اسامبتوت اوبليك ليها، داكوغ. باهي دونك خلينا نمدد شويه في سيت معناها اسامبتوت. باهي وحاجة أخرى اللي الكورب معناها والدروات وين يتقاطعوا في البوان ما نساوش 1 او 1 sur او 1 sur او 1 sur او 0.34 اكسيتيرا، داكوغ. دونك ا بو بري دونك غنحطوه à peu près comme ça 1 sur E. Donc l'intersection تكون dans ce point. Donc هذاك ما نساوش 1 sur E. باهي نرجعو تو حاجة مهمة اللي التابلو دو فارياسيون تاعنا دو اف. دونك جي موان لانفيني تاع لا بلوس لانفيني، داكوغ. دونك ني با ديفيني. دونك جاي هكا دو سيت فورم لا. باهي وهذه تكون شتون اسامبتوت اوبليك. دونك اش تقرب لها. دونك أول حاجة نحطو نوتر بوان ذي اللي تصير فيه جو مكسوس نوتر بوان ذي تصير فيه انترسيكسيون مع الاسامبتوت اوبليك. دونك وعندي بعد سو بوان هذا. باهي خلينا نعملو لا طونجونت. دونك طونجونت تاعنا اكس بلس 2. دونك تتعدى من البوان دي وتتعدى لوردوني على لوريجين سي 2، داكوغ. دونك خلينا نرسمو لا طونجونت خاطرش تعاوننا في الرسم نتاعنا بالكدا. دونك Donc, c'est la tangente au point de coordonnées 1, 1, 3. D'accord? B. Donc, quelle est la tangente? Donc, هذه البارتي نتاع الكورب. واش نكملو تو واش نعملو هكا وهكا تقرب لها تقرب لها، داكوغ. دونك سي لا سي دو اف خاطر هذه سي اون اسامبتوت اوبليك. دونك كيما قلنا من 1 sur E من 0 ل 1 sur E الكورب كيما تحت الدروات، من 1 sur E للبلوس لانفيني الكورب ديما فوق لا دروات. دونك هذه سي اون اسامبتوت اوبليك وهذه ما ننساوش نكتبو عليها تي، داكوغ. وهذا سي 3 وهذا 1 sur E، داكوغ. ميرسي، à la prochaine ان شاء الله. ان شاء الله كنتو استوعبتوا بالكدا.